پيء ۽ پٽ کي ٿيو گڏاهه جو شوق ته هنن سوچيو ته هڪڙي گڏاهه وٺون ۽ ان گڏاهه تي ڪو نه ڪو روزگار ڪريون. سو پيء پٽ سڄي ڳوٺ منجهان پڇا ڪيون ته گڏاهه توهان وٽ ڪا ويڪو آهي ته ڳوٺ وارن چيو اسان وٽ گڏاهه ويڪو ناهي ۽ گهڻي رليا ان ڳوٺ ۾ پر ڳوٺ ۾ هنن کي گڏاهه نه ملي ته هنن سوچيو ته هاڻي گڏاهه هن ڳوٺ مان اسان کي ڪونه ملي آهي ته هنن سوچيو ته هاڻي صبح جو هلنداسين پڙي تي ته جڏهن صبح ٿيو ٻئي پيء پٽ نڪتا پڙي جي لا ۽ وڃي پڙي تي پڳا ۽ هنن کي اتي هڪڙو گڏاهه پسند اچي ويو ۽ اهو گڏاهه هنن ورتو. هاڻي جڏهن هنن اهو گڏاهه ورتو ته هنن ڦڪرن وٽ پئسا ويا ختم ٿي ڪرائي جا جو ان گڏاهه کي کڻي ۽ اچن پنهنجي ڳوٺ. سو هنن سوچيو ته هاڻي هن گڏاهه کي پاڻ ڪاهي پنڌ ئي نڪرون ٿا ته ٻئي پيء پٽ ان گڏاهه کي ڪاهيو پنڌ اچن پيا. هاڻي اچن پيا اچن پيا اچن پيا نڪتا ويچارا ته اڳيان هنن کي هڪڙو همراهه گڏيو ۽ اهو هنن کي چوڻ لڳو ته ٻئي ڪو عقل جا اڪابر آهيو؟ پيء چوڻ لڳو ته ابا ڇا آهي خير ته آهي؟ ته همراهه چوڻ لڳو ته گڏهه اوهان ورتو آهي ۽ گڏهه ورتو آهي چڙهڻ جي لاء ۽ اوهين ٻئي پنڌ پيا اچو ۽ گڏهه کي ائين خالي پاڍيو پيا اچو ته اهو همراهه هنن کي چئي ويو هليو ته هنن وري ڇا ڪيو جو هڪڙو چڙهيو هنن ۾ گڏهه تي هاڻي پيء پنڌ پيو اچي پٽ چڙهيو گڏهه تي هاڻي پيء گڏهه کي ڪاهيو ۽ ڏوريو پيو اچي ۽ پٽ گڏهه تي ويٺو هجي ته هاڻي اچن پيا اچن پيا اڳيان وري هڪڙي هنن کي مائي ڪڍي ۽ اها چوڻ لڳي وڃ اڄ جو دور پيء ويچارو گڏهه کي ڏوريو ۽ پنڌ پيو اچي ۽ پٽ وري جيڪو آهي سو گڏهه مٿي چڙهيو پيو اچي. اڄ جي ڇورن ۾ ته ڪا ذري ساڃاهه ڪونهي ڪو پيء جو ادب ڪن. ته اها رن چئي ۽ ويلي ۽ هي جيڪو آهي سو گڏهه کي ڪاهيو پيا اچن ته هن وري ڇا ڪيو جو پيء چڙهيو گڏهه تي. هاڻي پٽ گڏهه کي ڏوريو پيو اچي. رسي مان جهليو لگام مان جهليو. پيء جيڪو آهي سو گڏهه مٿي چڙهيو ويٺو هجي. هاڻي اچن پيا اچن پيا اڳيان وري هڪڙي ٻي ڪراڙي گڏي ۽ اها چوڻ لڳي، وڃ اڄڪلهه جا پيء ڏسو ننڍڙو پٽ ويچارو جيڪو آهي سو اهو گڏهه کي ڏوري پيو اچي ۽ پيء جا ڪم ڏس وري گڏهه مٿي چڙهيو پيو اچي. ته ان پوڙهي اهو چئي ۽ پوڙهي به نڪتي پنهنجي رستي ته هنن ويچارن وري ڇا ڪيو جو ٻئي ڄڻا چڙهيا وري گڏهه مٿي. پيء به چڙهيو پٽ به چڙهيو هاڻي گڏهه مٿي ٻئي ڄڻا چڙهيا هاڻي گڏهه کي هڪليو پيا اچن ته اڳيان هڪڙي وري ٻي مائي گڏي ۽ اها چوڻ لڳي ته وڃ گڏاهه ويچارو اڀرو هڪڙو صفا مري پيو ۽ هي ٻئي ڊڊا سارا چڙهيا آهن گڏاهه مٿي. هاڻي گڏاهه ويچارو مسڪين ته مري ويو، گڏاهه جو ته ساهه ٿو وڃي، وڃ هي ٻئي ڄڻا هيڏا جيڪو آهي سو گڏاهه مٿي چڙهيا آهن. گڏاهه سان ڪو ظلم آهي ٻيو؟ ته اها مائي به چئي پنهنجي رستي نڪتي ته هنن ڇا ڪيو جو گڏاهه تان لٿا. گڏاهه تان لهي ۽ هنن وري ڇا ڪيو جو هڪڙو وڃي ويا لڪڙو هڪڙو ڪايو هٿ ڪري آيا. گڏاهه جون ٽنگون اڳيون ٻڌيون پويون ٻڌيون ۽ ان مان لڪڙو مٽائي ۽ هاڻي گڏاهه کي ٽنگو ٽالي ڪريو ۽ کڻيو پيا اچن. اچي جڏهن ڳوٺ جي ويجهو پڳا ته ڳوٺ وارا ماڻهو ڏسڻ لڳا. ڪو هن ڏٺو ڪو هن ڏٺو اچي گڏ ٿيا ۽ اچي هنن تي کلڻ لڳا ته اتي ڳوٺ جو چڱو مڙس به اهو به اچي ان ماڻهن وٽ پڳو ۽ ماڻهو هنن تي کلن پيا ته هي اچي ان ماڻهن وٽ ويجهو پڳا ۽ اهو ڳوٺ جو چڱو مڙس به اتي موجود هو ته ان ڳوٺ جو چڱو مڙس انهن پيء پٽن کي چوڻ لڳو ته ڏيو خبر هي اوهين گڏاهه کي ٽنگو ٽالي ڇو پيا ڪري ڇو گڏاهه ڪو بيمار آهي يا منڊو آهي ڇا ٿيو گڏاهه کي جو گڏاهه کي توهان ٽنگو ٽالي ڪري کڻيو پيا اچو ته پيء سڄي حقيقت ڪري ان چڱي مڙس کي ٻڌائي ۽ چڱو مڙس چوڻ لڳو ته اڙي اوهين به ڪو صفا چريا آهيو. پنهنجي دماغ تي ماڻهو ڪم ڪري پنهنجي ذهن تي ڪم ڪري. اجايو اوهين پرائي ماڻهن جي چوڻ تي لڳا ۽ گڏاهه کي ٽنگوٽالي ڪري کڻي آيا ۽ سڄي دنيا اوهان تي کلي. اهو اوهان سٺو ڪونه ڪيو. اوهين پنهنجو دماغ استعمال ڪريو ها ڪنهن جي چئي تي نه لڳو ها. بس هاڻي جيڪو ٿيو ماڻهو اوهان تي کليا سو کليا. هاڻي گڏاهه جون ٽنگون کوليو ۽ لڪڙو وچ منجهان ڪڍو ۽ گڏاهه کي ڪاهي وڃي ڳوٺ ٻڌو. ته هن ڪهاڻي منجهان سبق اهو مليو ته هميشه ماڻهو پنهنجي دماغ پنهنجي ذهن سان ڪم وٺي ۽ ماڻهن جي چوڻ تي ڪڏهن به نه لڳي. ماڻهن جي چوڻ تي ماڻهو لڳندو ته ٺهيل ڪم به ڦٽي ويندا. اميد آ ته هي ٿورو ٽوٽڪو هو ٿورو توهان کي پسند آيو هوندو ۽ سڀاڻي وري ٻي ڪهاڻي سان گڏ ملنداسين اميد آ ته هي توهان کي پسند آئي هوندي. جتي هجو آباد هجو ۽ منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا.